السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙی خدمت وچ نویں ویڈیو وچ۔ ݙو ݙیہاڑاں پہلے ہک ویڈیو تساں میری ݙٹھی ہوسی ٹک ٹاک دے اتے میں بݨائی ہئی۔ میں اپݨی آپ بیتی تہاکوں ݙسایا، میں کہیں ٻئے دی نہ سٹوری چا کے تہاکوں ݙسیندا نہ کجھ، جیڑھی میݙے نال تھئی ہے میں تہاکوں اپݨی سٹوری ݙسائی ہے کہ میݙے نال کیا تھئے۔ اوں سٹوری کوں، میݙے اوں ویڈیوز کوں ݙیکھ کے یا پچھلے کجھ ویڈیوز کوں ݙیکھ کے کجھ دوست کمنٹ کیتی کھڑے ہن کہ یار ساکوں مزید ݙسا سعودی عرب دے متعلق جو کتنے مشکلات ہن۔ شاید او ونڄݨ چاہندے ہن سعودی عرب، او اپݨا اتھاں اپݨے آپ کوں مضبوط کر کے ونڄݨ چاہندے ہن۔ جے اے نہیں جو میݙے نال مثلاً اوکھی تھئی ہے، سارے دے نال اوکھی تھیندی پئی ہے۔ سعودی عرب ہک ٻہوں وݙا ملک ہے، ہک عوامی ملک ہے، اوندے وچ عوام زیادی ہے۔ ولا ݙوجھی ڳالھ ہے، اتھاں ہر بندہ ونڄ کے ناکام نامراد ہی نہیں تھیندا۔ نہ میں آہداں جو میں 100% ناکام تھیاں یا کوئی ٻیا ویندا پئے 100% ناکام تھیندا پئے۔ ہا، اوکھے تھیندن مزدور ساݙے بھرا، جیویں اساں مزدور ہیں، ایویں ساݙے آلی طرح جیڑھے مزدور ویندن، او شودے اوکھے تھیندن۔ ایں ڳالھ وچ کوئی شک کوئی نہیں۔ کہیں کوں جیویں لڳے، لڳے میݙی ڳالھ، کوئی اپݨے آپ کوں نہ ݙس۔ ہݨ میݙے ویڈیوز دے وچ اینجھے کمنٹ وی آندن، یار توں لوکیں کوں خراب کریندا پئی، توں آہدی میں جو ناکام تھیاں سارے ناکام ہن۔ بھائی یار، میں کݙݨ آکھیے سارے ناکام ہن؟ یا میں تہاکوں اے کݙݨ آکھیے میں ناکام تھیاں؟ میݙے نال جیڑھی کجھ شے تھئے، میں تہاکوں اوہا شے ݙسیندا پیاں۔ میݙا اے خواہش نہیں جو میں کہیں کوں بزدل کراں، کوئی اپݨا ویزا گھدی پئے ویندا پئے تے میں اوکوں آکھاں گھر ٻہہ ونڄ، نہیں۔ لیکن میں اوکوں اینجھے سوہݨے سوہݨے باغ تے نہ ݙکھاواں آہدا جو گھدی پئیں توں، اگر ہفتے بعد دی ٹکٹ کرویندا پئیں تاں اڄ دی ٹکٹ کروا، نکھتا لڳا وا۔ کیونکہ ݙسدا پئے اڳوں کیا کریسن ونڄ کے شودے۔ سو میکوں پتہ کہیں دی سٹوری پھولݨ دی ضرورت کائنی، نہ میں کہیں ٻئے دی ڳالھ تہاکوں ݙسیندا۔ ہاں، اگر کوئی میکوں آہدے یار میݙے کیتے ویڈیو بݨا تاں ول میں بݨیندا، ول میں اوندے ہیلپ کیتے کوئی میݙے کولوں جیڑھا کجھ تھی ویندے میں کر چھوڑیندا۔ میں آہدا کہیں کوں اڄ تک سعودی عرب دے جنہیں ملک نے روکیا نہیں، نہ ہݨ تہاکوں روکیندا۔ اوندے وچ ہک وجہ ہے جیڑھی کہ اہم توں اہم ہے، مکہ مدینہ، اللہ دا گھر۔ کون تھی سڳدے بھلا مسلمان تھیوے تے روکے کہیں کوں؟ نہیں۔ ست بسم اللہ، جیڑھے بھرا ڄلدے پئے سعودی عرب ڄلو، عبادت، زیارتاں اے الگ کرو، اے تے کہیں خوش قسمت والے دے قسمت تھیندن بندہ کریندے۔ رہ ڳئی مزدوری والی ڳالھ، ادا میں تے مزدوری دے فیلڈ وچ سعودی عرب دے وچ ذرا اوکھا تھیاں۔ اگر تساں میݙی سٹوری سݨسو، شاید ہر بھرا مزدور جیڑھا ہے نا، او ایویں سٹرگل کریندے سعودی عرب دے وچ، یا ورنہ میں ونڄ کے مختلف جی عجیب جی محنت کیتی ہے سعودی عرب دے وچ۔ میں 2 سال لائن، میں تہاکوں گزشتہ ویڈیو دے وچ وی اے ڳالھ ݙسائے، اے نہیں کہ کوئی میں تہاکوں نویں ڳالھ ݙسیندا ٻیٹھاں۔ اور 2 سال کنے میں ہک ݙینہہ اتے نہیں چڑھݨ ݙتا، نہ ہک ݙینہہ تلے۔ 3 دسمبر کوں میں ملتانوں ڳیا ہمی، 3 دسمبر کوں میں ولا ملتان آیا ہمی۔ 2 سال، 21 کوں ڳیا ہمی، 23 کوں ول آیا ہمی دسمبر کوں، یعنی پورے 2 سال۔ تے اے 2 سال کوئی منہ دا گراں تے نہیں ادا۔ 2 سال پردیس کٹݨ وی کوئی مذاق تے نہیں۔ ہر پردیسی کوں میں سلام کریندا جیڑھے جوان اتھاں کٹیندے کھڑن۔ سارے کنے ڈھیر ڈھیر عرصے لیندن۔ وت جیڑھا ڈھیر لمبا کھڑ ویندے، اوکوں ݙو الگ الگ درجیں دے وچ ایہو کرو۔ ہک تاں کنجوس، ݙوجھا لالچی، تریجھا او پچھے بیوقوف۔ مختلف اوندے کیٹیگریز بݨ سڳدن۔ بیوقوف ہی میں آہداں جیڑھا زیادہ عرصہ لیندے۔ تے ادا میں جݙݨ اتھوں کنے ڳیا ہمی، میں جݙݨ ونڄ جدے پڄیاں، میکوں محسوس تھئے میں آ ڳیاں کوئی مختلف دنیا دی زمین تے، میکوں ایویں محسوس تھئے۔ کیونکہ کرونا دا دور ہے، فل SOPs چلدے پئے ہن کرونا دے کہ 3 فٹ کنے کم از کم 3 فٹ دے فاصلے کنے نیڑے بندے نہ کھڑن۔ تہاکوں ہی پتہ ہے کرونا دے دوران ایویں نہ آہدے ہن۔ تے اساں جیڑھے ویلے ونڄ لتھے ہیں، 416 پیسنجر ہے PIA دی فلائٹ تے جیڑھے تے اساں ڳئے ہیں، 416۔ 416 پیسنجر کیتے صرف ݙو بس بھیج ݙتے ہن، ونڄ چاؤ 416 مسافر کوں۔ تے میکوں تاں اتھاؤ محسوس تھئے جیڑھے کرونا دے SOPs تھیندے پئن کہ ملک تاں واقعی VIP اچ آ ڳئے ہیں، کیونکہ SOPs تے بالکل سوئی دا فرق کائے نہیں، برابر برابر عمل درآمد ہے۔ جیڑھا 30، 35 بندے دی فیسلٹی ہے، اوندے وچ 200 بندہ لݙے نے ہکے بس دے اتے۔ ساݙے کنے 2-2 لکھ ٹکٹ دا گھدے نے کہ تہاکوں کرونا متݨ تھیوے، تہاکوں پنج ݙیہاڑاں انج اساں رکھیسوں، ڈھکیسوں، علاج کریسوں۔ علاج کیا کرݨا ہئی؟ انہیں ساکوں بس تے ہک تے لݙے ونڄ کے ہک ہوٹل وچ، ہوٹل ایویں بلڈنگ نما، اوندے وچ ونڄ کے سٹ ݙتے نے۔ ٹکر دے خاطر اوں ہوٹل دے وچ اساں شرطے دو فون مریندے رہ ڳئے، پولیس دو، کہ یار ساکوں ٹکر نہیں ݙیندے پئے، ڈھک سٹے نے، نہ ساکوں ہوٹل دا پتہ ہے، اساں نویں بندے، ساکوں صرف سعودی دا ایمرجنسی پولیس the number ہی، اساں گوگل وچوں کڈھ کے انہیں the phone مریندے رہ ڳئے، ساݙے کولوں ٹکر کائے نہیں، ساکوں ٹکر ݙیو۔ او چیندے ہن اوں ہوٹل کنے چا کے کہیں ٻئے جا تے ونڄ بھکا سٹیندے ہن، پئے رہ ونڄو، پنج ݙیہاڑاں پورے کرو، نہیں وے مردے۔ ویسے وی سائنسی تحقیق ہے، بندہ بھک کنے یا تریہہ کنے پنج ݙینہہ اچ نہیں مر سڳدا، تساں ہی نہیں وے مردے۔ پتہ تاں میکوں لڳے، ودا ہاویں رفیق بلوچ آ، پنج کوں 15 کریندا ہئی نا جوانے دے پکڑ اچ، ہݨ تیکوں لڳسی پتہ کتی وی دا بݨدے 100۔ سو وت وی میں مطمئن ہاویں۔ میں کہ کشے نہیں تھیندا، قابو کر دل، کجھ نہیں تھیندا۔ میکوں ونڄݨا ہئی طائف، میں ہمی جدے۔ جیڑھے بھرا اتھاں ݙٹھی کھڑے، انہاں کوں پتہ ہے تقریباً 150 یا 200 کلومیٹر دا فاصلہ ہے، تقریباً ایویں جدہ طائف۔ تے ادا پنجواں ݙیہاڑ جیلے پورا تھیا، انہیں ساکوں پاسپورٹ چا ݙتے، نہ کوئی مہر نہ کشے، بس پاسپورٹ چا ݙتے نے، ونڄو سعودی عرب تہاݙا ہے، ونڄ کماؤ تے کھاؤ۔ پاکستان والے نوں وی بھیڄو، آپ ہی کماؤ رڄو۔ ہمت مرداں مدد خدا۔ اݙے تے ڳئے ہیں جیڑھا کہ کلو 10 مشہور ہے جدے دا۔ اتھوں کنے اڳوں کیا تھئے ساݙے نال، میں اپݨی 2 سال دی پوری سٹوری تہاݙے سامݨے میں نچوڑ کے رکھ ݙیساں۔ اور میݙی ہک ڳالھ یاد رکھائے تساں جیڑھے میݙے ویڈیو ݙیہدے پئے ہو بھرا، اے کہاݨی کلھے میݙی دی نہیں وے۔ آئے وے سمجھ اچ؟ اے سعودی عرب دے وچ رہݨ والے ہر پردیسی دی کہاݨی ہے جیڑھا کہ تہاکوں میں سݨیندا پیاں۔ میں پہلے وی اپݨے سعودی عرب دے وچ رہݨ والے بھراویں دا ونڄ کے ایہو تھیاں، میں ہݨ وی جݙݨ ویساں سعودی عرب، میں بالکل انہیں دا سپورٹ کریساں۔ میں ویڈیو انہیں دے حق اچ بݨیساں۔ جیڑھے پاکستان والے پاکستان اچ کھڑے ہوسن، میں انہیں کوں وی خبردار آگاہ کریندا رہ ویساں، کیونکہ میں عنقریب، یقین منو، میں دل ہی دل اچ مطمئن کائنی سعودی عرب ونڄݨ دے خاطر، لیکن میں اتھاں کھڑدا پیا ہاں، ختم کریندا پیا ہاں ویزے تے، میݙا ابا، میݙے بھرا، میݙے سارے ایویں میݙے کنے رشتے تروڑݨ تک آئے کھڑے۔ او آہدن، تیݙے کولوں لائسنس ہے، تیݙے کولوں ویزا ہے، توں کیوں سعودی عرب نہیں ویندا؟ یار، میکوں ݙسدا پئے سامݨے۔ جیڑھے نویں بھرا ڄلدے پئے ہو، ویلکم، سعودی عرب آؤ، یا کشے نہ بچے، عمرہ تہاکوں بچسی انشاءاللہ۔ مکہ تے مدینہ، اللہ دے گھر دے زیارتاں ڄلو، بالکل ڄلو، کھلم کھلا تھی کے ڄلو۔ ٻیا کشے سستی ہے کائنی، ٹکر سستا ہے، 1 ریال دا ہک خبز ملدا ہے۔ خبز یا آکھو تمیز چا آکھو، 3 ریال دا میرے خیال ہے ہک دال دا ہی چھوٹا جیہا پارسل ہے۔ خوش رہو، اڳلی ویڈیو وچ مزید گپ شپ لیسوں انشاءاللہ۔ ویڈیو لمبی تھیندی پئی ہے۔ یوٹیوب دے وچ میرا چینل ہک ہیور رفیق بلوچ دے ناں دے اتے، لنک میݙے ٹک ٹاک دے وچ ہے پیا۔ اگر تساں تکلیف کر سڳدے ہو تو نہیں ڄلو چا سبسکرائب چا کرو۔ ویڈیو ہک ہک دفعہ ݙیکھ گھدا کرو، واچ ٹائم پورا تھیا ویسی، سبسکرائب کریسو۔ ویسے میں تقریباً 910 سبسکرائبر تے پڄا پیا، بچدا صرف 90 سبسکرائبر پئے، او مونوٹائز تھیوݨ تک گپ شپ اتھاں ہی لڳدی رہ ویسی، اتھاں ہی لڳدی رہ ویسی۔ میکوں 2 سال تھی ڳئن میں سوشل میڈیا اچ وداں، حالی 2 آنے دا میں فائدہ نہیں چاتا۔ سو میں تاں اتنا جیڑھا محنت کریندے، انشاءاللہ اللہ تعالیٰ اوکوں پھل ݙیندے۔ اساں ہی امید تے محنت ماری پئے، تہاݙے بھراویں دی تعاون درکار ہے، انشاءاللہ ہر مشکل کوں تروڑ کے رکھیسوں۔ وعدہ تھی ڳیا تہاݙے نال۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ تہاکوں ہمیشہ ہسدا مسکراندا رکھے۔ میکوں اجازت ݙیو ویڈیو وچ، انشاءاللہ ٻہوں شارٹ ٹائم دے بعد نویں ویڈیو وچ ولا ملدے ہیں۔ اللہ نگہبان، اللہ حافظ۔